ڇا ٿيو آهي منهنجي ڀاء کي؟ الائي ادا خبر ناهي هنن کي ٿيو ڇا آهي. اسان جي ڳوٺ ۾ ڪرونا به هلي پئي. ورلا واري ڇوري کي به ڪرونا ٿيو هيو. هي به ته هن جو ئي دوست آ نه. الله رحم ڪري ادا. ادا اسان هن کي ڪيترو سمجهائيندا هياسي رل نه ڀيلي رل نه هاڻي ڏس اهو ئي بيمار پيو آ ڇا ڪجي هاڻي. ادا تون اهڙيون ڳالهيون ته نه ڪر. اٿ ته اسان ڊاڪٽر کي وٺي اچون. ادا تون ادي جو خيال ڪر اسان ڊاڪٽر کي اچون. ادا ادا ڊاڪٽر کي جلدي گهران پيٽ ۾ منهنجي. ها دادو گهٻرائي نه. وڃ ادا وارا ڊاڪٽر کي وٺڻ دنجا کي الله ڀلو ڪندو بابا. ادا اچي ويو ڊاڪٽر. ڊاڪٽر صاحب ادا جي طبيعت ڏاڍي خراب آهي. ڇا ٿيو اٿس؟ الله خير ڪندو مان ڏسانس ٿو ڪو مسئلو ناهي الله خير ڪندو. ادا ڳالهه صفا چڙهي وئي اٿو. ها ڇا ٿيو ڊاڪٽر صاحب؟ يار مان توهان کي ٻڌائيندم توهان ڏاڍا پريشان ٿي ويندو پر ڳالهه صفا چڙهي وئي اٿو. هي ڇا آهي ڊاڪٽر؟ هي ڇا آهي ڊاڪٽر صاحب ٻڌائي ڇو نٿو؟ ادا توهان جي ڀاء کي ڪرونا ٿي وئي اٿو. ڊاڪٽر صاحب خدا جو واسطو ٿي تون انهي کي صحيح سان ڏس. اڙي بابا مان توهان کي چوان ٿو هن کي ڪرونا ٿي وئي آهي توهان به ٿورو پرتي ٿي ويو هن کان مان وڃان ٿو هاڻي هن کي جلدي ۾ اتي ڪراچي کڻائي وڃوس. ڊاڪٽر صاحب ڊاڪٽر صاحب بابا ڊاڪٽر صاحب مان کي ڇڏ. حامد، ڏسين ٿو ادا کي، ڪيئن ٿو ڀڄي ڀاء کان. اڄ هي بيمار ٿي پيو آ ته اسان هن کان پري ڀڄون. نه ادا، نه. منهنجو اهڙي ڀاء سان ڪم ناهي. هن کي ڏاڍو آئون جهلي جهلي ڇتو ٿي پيس، پر هي منهنجي ڳالهه مڃيندو ئي ڪونه هيو. پوء آ نه ڪي بيماريء جي بستري تي ڪرونا ۾ وڌو پيو آ. اڙي، هي پوء به اسان جو ڀاء آ. چنڊرو آ، ڪهڙو به آ، پوء به اسان جو ڀاء آ. هي ڏسين پيا وات مان گگها ٿو ڪڍي. ادا هن کي مال سان کڻ بابا ڪٿي اسان کي نه ڪرونا چنبڙي کڻيس مهرباني ڪر بابا توکي الله جو واسطو آ بابا کڻيس. اڙي پوء به هي اسان جو ڀاء آهي هن کي ڪيئن ڇڏون. بابا اڙي ڀاء کان بس کٽ خالي پئي آ کڻيس ادا کڻيس سڀاڻي ڪرونا چنبڙندي ڀلا کي من. وڃان ٿو پر ڊاڪٽر کي وٺي ٿو اچان ادا تون نه وڃ ته نه وڃ ڀلي. ڊاڪٽر صاحب توهان هن کي ڏسو ڇا ٿيو آهي هن کي. اڙي بابا هي مري ويو آ صفا. ها هي ڇا ٿو چئي ڊاڪٽر تون مري ويو آ. مري ڊاڪٽر صاحب ڪو مري ويو ڪرايو گهڻو آ ڀلا اها ته خبر آهي توکي نه. اڙي بابا ڪو مري نه هي صفا مري ويو آ جيئن لاڏاڻو ڪري ويو آ. هي مري ويو آ. صفا مري بابا ڪهڙو آ اها هڪڙي ته ڪو مري آهي نه بابا. اڙي يار هي ته چريو آ صفا تون سمجهه بابا مري ويو آ لاڏاڻو ڪري ويو آ. لاڏاڻو ڪري ويو آ. اڙي بابا هاڻي رو نه هن کي کڻو نه ته ٻئي کي به ڪرونا نه ٿئي. کڻو هن کي جلدي هاڻي هن کي پورو نه هن کي ساڙو هاڻي. ڪاٺيون ڪاٿو اچن. ڪاٺيون هڪ تان هڪ تان لاء. هاڻي اچ اچ دادي کڻون اچ اچ اچو اچو.